سلام كميل لهم كرات تاتلتي لحندهم كمية تغنيهم لما أنت لما نعهم يتأكم يزولا يا حد شرسي يزلكم مسعد لهم على تينا مزحتي جزاء يا صبوا صراحة دا صراحة مسعية حزون نعخاتهم يبلس يو زبل يا ويتأكم يزل تمرتي يزلكم مسعد لهم إن لما أنت تحسنا لما أنت نريو يا بزعوا إنستاليشن يخون حزون مالتي إنستاليشن كبار خلو نايجازا زرقة إلكتريك مالتي زرقة إلكتريك كل جزء يا زرقة إلكتريك زرقة نرينا نازي يا زمانه بزخنا بأوتوكاد استحجزه بأركتكتشر تصريحه يقربيه ديزاين نايجازا مالتي سيكا هون إزمت أنا يا بديزاين كبهانا خلو بأوتوكاد خمجرنا أنا يا ديستانس حاليو ناي نمبر أوف لايت يكون سوكيت تمثالي قالتون نايفان يكون ناي خاري خمجرنا أنا متزوني ناخر مالتي أنا لما عند حسر زاد خريكم زلت هاي نمبر أوف لامب يعني حدا جزء بزع عوين صار لنبل كأوجين حنت جزء سامبل وين ما سيريس جزء هتون تخيا بزع أنا تجزء سامبل يكريكم بسوف حين أوقات صار سنريو مالتي ما عليون بزح يا عندنا غير زنرة عنت سيو حزقين يا دحرت عرتات وردي ترديني نعهات مشير قولكم مسألة لهم مالتي نعمل حنت جزاء كم جا عينت قرص زلوا اسكيريات هنا رأيكم نات هنا اسكيريا زا جزازيا ناوزي شمون تمتر لا عقنا ناوزي مع 10 متر مالتي كم جا عينت جزاء هاليوم أما نمبر فلامبون خلنا أيوم نعملت أروعتين نوصل نحنا حمشت خاني خل شديت خاني خل كلته حنت خاني خل مالتي سلذي نعمل سامبل أروعتين نوصل أروعتين تتوهبنا لفت جزاء عقنا جينا نجرناي كاوزي داوزي بخل زي أمطوه له جين أي نجارناي جين سيلا أمطوه له الناس إنا في ديزاين زلوا يهونا إنا أمطوه بديت عقني لنا ما هذي سلست أنا نجبر كل جزء أرعتين نعمتنا فهمت لي وزن لهم أزيان أنها إكس مالت نلام في زوك لنا أو زوجي إكسلا أو زوجي إكسلا تمثال زوجي إكسلا أرعت ما هذي أميتنا لنا سلزي أرعتين هنا أمطن خلنا أنا نجبر نعمل ناوي شو مونتا مترن إنا ناوي 10 سلزي كاوت 10 تزي نعم إمز أكل آتين عينات حنتنا أمطا سامبلينا نوصل كأو كالكوليت جيران حرام متصنعي إمز أكلنا أميتنا زلنا ريكم نزاوين مات إمز أكل كأو أصيلو إكسينا أميتنا مرات مستعملنا كأو أصيلا خلتي خلتي عصف ماتي عصفي خاوز لاوز جد ديستانس إم تخوين خاوز لاوز جد دمو خلتي يخونا ماتي خلتي كأصينا حنت مراتنا أمطاوزي كاو خاوز لاوزيون معار ديستانس كاو خلتي جت مندق الله بزيون مندق الله معار أكل ديستانس أتوا ماتي خلتي أمراتي ما أخذ معارك خلتي بخلتي عصفي كاو تناوز زلو كاو تخلص عجمرال بخلتي عصفي يرح حق ماتي تاي ماتي زي موناتو بزلو بتصقعي بحنت جت مرات تركب زي وانت ما سال إذا ما أخذ بوتازي جن بخلتي مرات تركب ماتي بخلتي يركب ماتي كاو بمقطع ياو بزيون علينا ديستانس شو متر لنا ስለዚህ በተና 10 ሜትር ዘሎ ኤምዝ አክል አቲናና በዚህ ወን ተማሳል ኤምዝ አክል አቲና ማለት ነው ኤምዝ አክል አቲና ለና ማለት ነው እና ኤምዝ አክል አቲና ተማራት ተቀምጣላ ተማሳል ወሪና ክልቲ ኤሚና ነቀምጥ ናውዚውን ካው ኸልቲ ኤሚና ሰውና መብራት ሓንቲያ ማለት ነው እና ኮንትሪ ወላሁን ከምዚ ይኸውን በኩል ስኬር ስለሆነት ማለት ነው አጋጣሚ ሓሙሽተ ተኮይን ኸ ከምዚ ልሉን አለው ሓሙሽተ አንተ ተኮይኑን زمرت تايم عازي عازيا أما أخلينا أنا أمطامات حمشيتي أما أخلت تقمت أتمرت ماتي أما أخلوز لا رعتين سنتر زغان أما أخلت تقمت يمرت ماتي أنا كالكوليشن خلتها أي كم يمثل كم جرنا أنا خمس جرنا إم هنا إكس هنا أمتنا لنا كم جرنا كالكوليشن نجبر لودي خمس حزم مالتي سلازي تدريكم زلوا ناوزي شمون تميتر الله شمون تميتر أنا من دمري كاوزي على ديستانس إم هنا لنا أما أخذ زي خلتي زي لخا تي إميو أو زيون إم الله طبعا أنا خل الدمر كندي شمون تماتينا فهمتري وزلهم إم الله ناوزي كدمر خلتي إم كدمر إم ما عارف شمون تيخون ماتي سلازي إم طبعا الله خندي يخون له كل تميتر يخون ماتي سلازي كل تميتر يخون له كل تميتر ماتي ناوزي كندينا أتي كل تميتر أتينا حنت مرات نقمت مالتي حنت مراتي كاواتينا ناوزي خنخير خلنا خندي يخون له 4 متر ماتي 4 متر 4 متر خيدنا حنت مرات نقمت أو نازول 3 متر تخوننا مالتي سلازي نات حنت ودينا لنا نات 8 متر مالتي نات 10 تون تمثال نخيلهم مالتي نات 10 تون ياو أو زي ريكم نتخونوا إيه مع لوزي
ኤም ኣሎ ቲኤም ፕላስ ኤም ኣሎ ማለት እዩ ጠቕላላ 10 ማለት እዩ 10 ኤም ማዕረ 10 ኢና ንኽእል ካብኡ ኤምና ክንደይ ይኸውን 2.5 ማለት እዩ ስለዚ መብራህቲ እዚኣ ክነቕምጥ ከለና ንበዚ 2 ሜትር ኣቲና ንበዚ 2.5 ኣቲና ማለት እዩ ኣብ መንጎ ክልተ ንታሕቲ ክልተ ከዓ 2.5 ከዓ ንከምዚ ኣቲና ሓንቲ መብራህቲ ነቕምጥ ኣለና ማለት እዩ ቀፂልና ሜስና ናብዚ ክንኸይድ ከለና 2 ሜትሮ ያው ናብዚ ኣቲና ይርአየኩም ነቲ ኮይኑ ናብዚ ያው 2 ሜትር ምስ ኣተና ኦልሬዲ እዚኣ እውን 2.5 ወሪድና ንረኽባ ኣለና ሃሳብ እውን ማለት እዩ ስለዚ ከም ትሪእዎ ዘለኹም እዚኣ ናብዚ 2.5 ኣለና ንታሕቲ ከዓ 5 ሜትር ማለት እዩ 5 ሜትር ንወርድ ዕፅፍናታ ጌርና ካብኡ መብራህቲ ኣለና ኣብዚ ያው ከምዚኣ ጌርና ካልኩሌሽን ንሰርሕ ኣለና ማለት እዩ ብጣዕሚ ይቐሊል ተሪእኹምዎ ያው ተለማሚድኩም ያው ብጣዕሚ ይቐሊል እና ስለ ናይ ኢንስታሌሽን ናይ ገዛ ከምዚ ዓይነት ቅርፂ ዘለዎ ገዛ ተኮይኑ ብቐሊሉ ከምዚ ኣገርኩም ትሰርሕዋ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ካልኦት ገዛውቲ ግን ያው ከርብ ነገር ቅርፂ ዘለዎም ኣለው ላስቲክ ቅርፂ ዘለዎም ኣለው ናይ ኤዲፒስ ነገር እና ዝተፈላለየ ቅርፂ ዘለዎ ገዛውቲ ክህልዩ ይኽእል እዩ ማለት እዩ ዲዛይን ይመፀካ እዩ እና ንኡ ከመይ ጌርካ ሞዲፋይ ትገብሮ ትኽእል መጀርመንት እውን ከመይ ጌርካ ክትጥቀም ትኽእል ዝብል እውን ያው ብሰፊሑ ካሊእ ግዜ ክንመፅእ ኢና ማለት እዩ ስለዚ ብዛዕባ ናይ ሎማዓንቲ ትሕዝቶና ያው ኣብዚ ዘይወርሀልኩም እንተሃልዩ ያው ኣብ ኮመንት እውን ፃሓፍሉ ኢኹም ብዛዕባ እዚ ግን ያው ፕራክቲስ ተገይርኩምዎ ብጣዕሚ ቀሊል ዝበሃል ቀሊልን እዩ እና እንድሕር ዘይተረደእኩም ፃሓፍለይ ያው ኣብ ቀፃሊ ብካሊእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ግን ድሓን ቆልኒ ናይ ኩሉ ሰብ ንክባፃሕ ደሞ ፎሎው እና ሼር ኣይትረስዑ ኢኹም ያው ኣብ ዩቱብ ቻነል እውን እንዳኣተኹም ሰብስክራይብ ወሪኢኹም ዝሰርሐዎ ሓድሽ ነገራት እንትመፀኩም ማለት እዩ እና ቻው